که بهار راباندې راشي که خزان د مولانا قاري اوبی صاحب د بهترین بیان نه باد زه دعوت ورکوم مرکزي نازمیالا د وحدت المدارس پاکستان مولانا سمیع الحق فشاوري صاحب ته چې هغې راشي همدې تاسو ته خطاب تاسو د بدل ته مخ ته نه ودرېږئ الحمدلله وکفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الانبياء وعلى آله الأتقياء وعلى أصحابه الذين هم خلاصة العرب العربا وخير الخلائق بعد الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم وما جعل عليكم في الدين ملة أبيكم إبراهيم هو سماكم المسلمين من قبل وفي هذا ليكون الرسول شهودا عليكم وتكونوا شهداء الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله هو مولاكم فنعم المولى ونعم النصير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل محترم اوریدونکو مسلمانانو ډیرو درنو قدرمندو علماء کرامو طلباء عزام باقی تمام رفقاء کار اکابرین موجود دی دا غی مخ کی دا غی پا اجازت بلا تمہید یوسو گزارشات ستا سوڑان دی عرض کو ما دا خپلی گفتگو دا کولو دا پارا دا قرآن کریم دا سور حج دا آخری حصے سہارا رستے دا پدی آیات مقدسو کی اللہ رب العزت دا ایمان والاو دا پارا پکار ایمان کی سو اصول بیانی پاگی کی اول دا اللہ رب العزت بندگی دا دا اللہ دا قانون پابندی دا د اللہ پدر کی عاجزی دا ورسر و جاہدو فی اللہ حق جہادہ جہادو کے دا اللہ پا دین کی دا اللہ پا لارا کی مناسب جہاد ولی بیکار دا پارا اللہ رب العزت ستاسو انتخاب کرے دے ہوا جتباکم اللہ دلی کار اور دلی مقصد دا پارتا سو منتخب کریے
چستاسو زابطا منشور او دستور اعلاد کلمت اللہ دا پارا محنت او خواری او کڑاو گئی او دا دید پارا نارا دا اللہ کتاب دے حضرت موسیٰ علیہ وعلا نبینا الصلاة والتسلیمات پغارا کے سورہ طہا کی اللہ رب العزت دا غوروالی فیصلہ علی گی او دا انتخاب خبر ورکی ولی الفاظ اللہ فرمائی وانا اخترتک فاستمع لما یوحا اے موسیٰ کلیم ما تغور کری ستا انتخاب اوکا ستا چناؤ ما اوکا دخبل دین او دخبل توحید د خدمت دا پارا دا غور خلقو غور کاروی دا اچتو خلقو اچت کاروی ستا کار بمدائی فاستمع لما یوحا خشوق و ذوق سر وکی دا غصت چتاتا دا اللہ دا طرف نوحی کی پیغاماتی خداوندیوں تا دیر پا محبت و انابت و رغبت وکی دا اور آغا پیغام دا دے اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی زو اللہ زمان غیر بل الہ نشتا زمان عبادت کوا زمان بندگی کوا زمان دا قانون پابندی کوا واقیم الصلاة لذکری الحمدللہ دقی ترے امتیاز دا جماعت اشاعت توحید و سنت چردی لوی اجتماعات وی وغ اجتماعات وی دلی کارکنان وی ک طالبان وی ک قائدین علماء مشائخ وی داغی مقصد حیات خدمت دا اللہ دا وحدانیت اور خدمت دا جناب امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا سنت دا اشاعت اور دا تبلیغ محنت دا زمان دا جماعت تر امتیاز دے دا نوٹ ووٹ دا سیاست نہ بالاتر دا انانیت اور دا تعصب دا جذبات نہ بالاتر دا الہیت پہ جذبہ دا اللہ دا توحید اور دا رسول اللہ دا سنت خادمین دا درویشان و دا فقیران دی زمزید جسارت نشم کولے چردی علماء او دا مشایخو وخوالا ما استاس و راغی پا منز کی حائل شم صدق پل زرد درد پدی الفاظ استاس و مخ کی اقدم اے حق کے پر استار صداقت کے نقیبو اے حق کے پر استار صداقت کے نقیبو اے منبر و محراب کے پرجوش خطیبو اے گرم و سخن سائر و فنکار و ادیبو ڈٹ جاؤ اگر تم تو زمانے کو جھکا لو اے لشکر اسلام کے جانباز جیانو اللہ رب العزت دی دا اجتماع خیر و عافیت تر سر کی سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک دا محترم حضرت مولانا صلاح الحق صاحب مرکز ناظم اعلی وحدت المدارس الاسلامیہ پاکستان چمو تاسو تو خپل خطاب کو لگے